مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا مصری بگٹی۔ جی مصری بگٹی۔ جی بالکل، اے استیں کہ افسوسناکیں ویل ڈیرہ اللہ یار ءِ نزدیک ءَ ہما کہ بھٹی پاٹے گوشنتی، ہمائی علاقہ گوشاں کہ استیں کہ پیش آتکا۔ ادا استیں کہ ابتدائی اطلاع مطابق پولیس گوشیں کہ استیں کہ دو ملزم داں استیں کہ جیکب آباد ءَ چہ یک کار گاڑی ءَ ہمودا استیں کہ ٹیکسی کدو، وتی سنگت ءَ ادا آڑتا اش گڈا ہمودا استیں کہ ڈرائیور ءِ سرا فائرنگ کدو، استیں کہ ہما کار ڈرائیور ءَ محمد علی سیاچ آ استیں کہ کشت اش گڈا اشاں استیں کہ فرار بیگ ءِ کوشش کدو، لیکن ڈیرہ اللہ یار پولیس استیں کہ بر وقت ہما ویل جاہ سر بیسا پولیس استیں ملزم ءَ گرفتار کدو۔ ادا ہما کہ گوشگ بیتگیں ہما کہ ڈرائیور ءِ لواحقین اتکی ساں، ہما ملزم استیں کہ ہما لواحقین ءِ دیما پولیس ءَ پیش کدا، آ ملزم ءَ وتی بیان درکا استیں کہ منا یک شعبان بروہی نامیں استیں کہ مردمے ءَ ہمائی استیں کہ منا سنگت کدا، ادا منی پجی آڑتا، ہمائی ءَ گوشتا کہ استیں کہ فائرنگ کدا شعبان بروہی ءَ، ہمائی استیں کہ اے ڈرائیور کشتا۔ ابتدائی اطلاع مطابق استیں کہ پولیس گوشیں کہ ہما کہ ملزم یکے فرار بیتگیں شعبان بروہی، ہمائی ءِ گرفتاری کوشش ات کنگا، لیکن ہما گرفتاریں ملزم ءِ احتمال استیں کہ شناخت بیسا محمد سلیم چنا گوشگانتی، ہما استیں کہ شہداد کوٹ ءَ نشتی ءَ، ہما ملزم استیں کہ پولیس ءَ گرفتار کدا۔ لاش استیں کہ احتمال اسپتال ءَ ایریں، آئی ءِ ورثہ استیں کہ مقدمہ درج کنگ واسطہ صلاح مشورہ کنگا، ہمے در پدا استیں کہ لاش وارثانی حوالہ بی۔ جی۔ جی، ہما جو دزگیر بیتا ملزم، آ و چی گوشگیں اے بابت ءَ کہ چیا تیرگواری کتگ و اے ڈرائیور کشتگ؟ چی وجہ؟ جی بالکل، آئی استیں کہ وتی بیان ریکارڈ کنائینتگ داں پولیس گورا، ہما چی ءَ ہمنگے بیان داں کہ آ استیں کہ قبل از وقت ہما استیں کہ میڈیا ءِ دیما شو کنگی نہ داں، لیکن آ ہمے تواراں ضرور کنگ ءَ کہ استیں کہ ما صرف آئی ءِ سنگت آختگاں، منا اے خبر نہ کہ اے استیں اگہ دیما جزی اے محمد شعبان ءِ نام ءَ گرے، محمد شعبان نامیں بروہی ءَ، ہمائی ءَ منا وتی سنگت کدا، منا گوشتی کہ من ٹیکسی کار کدا بیا رواں ڈیرہ اللہ یار ءَ بیوں واپس کایوں، لیکن آئی ءَ گوشتا کہ منا اے خبر نہ کہ آ کائی ادا واقعہ کنت اور استیں کہ مردم آئی ءِ کشگ ءِ تیاری اندر ءَ۔ تو آئی ءَ گوشتا کہ منا ہمنگے کوئی خبر چار نہ، ما استیں کہ ہما گرفتاریں ملزم ءَ وتی چی ءَ ہمے بیان ریکارڈ کنائینتگ داں، مزید استیں کہ آئی ءِ تفتیش ءِ عمل جاری ایں، ہمودر پدا استیں کہ پولیس ہمائی ءِ تفصیل میڈیا ءَ را آگاہ کنت۔ جی۔ جی، باز باز منتوار آں مصری بگٹی تفصیلات دیگ ءِ واستہ۔ جعفر آباد ءَ ملزمانانی تیرگواری ءَ یک ٹیکسی ڈرائیورے بیران، بیران بوتگیں ٹیکسی ڈرائیور ءِ لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ پولیس ءَ ویل ءِ جاہ ءَ چہ یک ملزمے دزگیر کتگ، پٹ ءُ بول ہم بنا کتگ۔